السلام علیکم سنگت آک، خوش ارے پین خیر ءِ۔ نما بھاز مہربانی سنگت آک، ای مست آن اخس آٹو اس اسنہ، یعنی کاروبار اس کرینہ، تینا مال دائے کرینہ، روزگار ننا چلاکہ، داسہ آخیری پیر مسن، کاروبار بھی ہچ کننگ کپنہ۔ لیکن اللہ نا مہربانی نن تو ہراکہ مست ئنا ننا باوہ پیرئی آ ہرا قصہ غاک ننا ہمے زمان نا بنگ اس اسن تو ننا مقصد ہندا اس کہ نن تینا دا یعنی ماحول نا ہراکہ سنگت آک ننا اریر، دا قصہ غاتے، دا نصیحت آتے اوفتے بنفن کہ یعنی مستی کہ ارے دا ننا یعنی ہندا کہ ارے ننا ہمے نسل والا کہ ارے اول نا اخیر اسکان ننا نسل ٹی ہندا حالت آک ہندا انتئے اسہ اسہ قصہ ٹی بندغ ءِ حاصل مریک، ہندنو ہندنو ہیت کہ اوفتان فائدہ ای او بھی مریرک۔ ہرا گمراہی آ ءِ، او گمراہ مننگ آن او تینے وری پدا تورک کہ یار داٹی کنے نقصان ءِ، تو دا قصہ غاتا مقصد ہندادے۔ تو کنا مقصد دا افک کہ نمے یعنی پیسہ کمائنگ۔ کنا بلوچ براہوئی ننا کرے، دا نسل اسکان ننا دا کرے، قصہ غاتا دافتا مقصد اوفتے بنفوئی ءِ کہ یار دافتے ٹی فائدہ ہیت ارے، دافتا فائدہ حاصل کیر۔ کنا دا مقصد اف کہ کنے داسہ ایہن تو غریبو بندغ اسیٹ انجو کنا ضرورت کہ دا کنے کہ دا سنگت آک اگر تینا مہربانی اٹ گدریانو تو ٹھیک ءِ، لیکن دا مقصد اف کہ یار ای نمے دا قصہ بنفیوہ، کنے دا پیسہ ملے یا مستی کہ ملو، یا نہ، دا مقصد کنا داد الو۔ کنا مقصد داد اسکہ کہ کنا دا قصہ غاک کنا سنگت آتے مستی کہ ملیرہ، کنے یاد بھی کیرہ، او دافتان فائدہ ہرفرہ۔ انشاءاللہ تعالیٰ نم فائدہ بھی ہرفورے، یا انت ننا دا ہیتاک ننا فائدہ ای اونو، مست ئنا بندغ آتا گڑاس قصہ اریر ہیت تا، گڑاس ہندنو اریر کہ سندھی نا بجارت پارہ تو بجارت نا مثال اٹ اریر۔ ہندا مثال اٹ انت اس کہ ننے بسنے انشاءاللہ۔ دا ننا مقصد دا الو کہ نن پیسہ کمائن۔ ننا مقصد دادے کہ ننا سنگت آک ننا چینل ءِ مستی چکرہ، ننے یاد کیرہ، ننے درستی راستی مرے، نی تو تا او ننے خنرہ چارہ۔ تو داسہ ہندنو مرے کہ مر پیشنگ ای تو کسے تپرہ نا۔ ہرا سنگت اس کہ کنا خنانے ویڈیوز یا پین اس تو خنک کنے، خننگ ای تو درست کیک کنے۔ ہندنو مرے کہ ہندنو جاگہ سے کہ اڑ مریوک، ہچ کنا کاٹم تمپک، پیرو بندغ سے اٹ تو ہموئی سنگت اس خنا کنے درست کرے کہ یا دا فلان جاگہ نا سے تو اونا فائدہ کنے ہندا مرو، کنے ہمو دوٹی ہلو، ہمو سیدھا کسر آ شاغو، ای دا گڑا کہ کرے تینا دافتے سر کر۔ ننا ہندا سنگت آک کہ ارے داسہ ننے یعنی یاد کرینو، ننے ہندا ای کہ ننا دافتے انت کرینو، مہربانی پین حساب انا بھی کنے کپرہ تا تینٹ حساب کرو یا نن کہ دافتے راہی کرینو، ننا مہربانی او سنگت آتا انشاءاللہ مزید بھی ننے یاد کرسا کور۔ انشاءاللہ تعالیٰ ننا سنگت آک کہ ارے بھاز اوفتا مہربانی کہ داسہ داخس آ ٹائم ٹی یاد کرین ننے مزید بھی انشاءاللہ کور ننے۔ تو داسہ کنے تینے کنا دنیا نا تہٹی یعنی الواد ارے، چنکو بھی ارے، دائے خرچ فلاوت ارے، تو داسہ فی الحال یعنی خرچ فلاوت اسے کہ ننا دا اوفتا مہربانی سنگت آتا کہ نن کہ دافتے راہی کرین انشاءاللہ تعالیٰ مستی کہ بھی انشاءاللہ ننا کہ ارے دا انتاتے ننا سبسکرائب کرورے، تین یاد بھی کرسا کورے تا۔ انشاءاللہ تعالیٰ نن بھی انت اس کہ قصہ ننے یاد بسنو، دو بسنو، انت برسا کیرہ انشاءاللہ، ہرا یاد برن تہ پیرنگا بندغ نا کہ ارے مچے دماغ کم ءِ تو برسا کیرہ قصہ غاک تو نن انشاءاللہ تینا تے نمے حاضر کرسا کرون۔ سنگت آک انشاءاللہ نما مہربانی کہ ارے نن کہ دافتے بھی راہی کرینو سنگت آتے دا کہ ارے بھی نما ہندن سمجھکہ کہ کنا ہندافتے قصہ غاتے کنا ہرارے شیئر کریرے، مستی لائک کریرے تا انشاءاللہ تعالیٰ دا بھی بسر بھی نما ہمو مہربانی سنگتی نا مستی کہ بھی انشاءاللہ تعالیٰ کنے نم یاد کورے کرے نما سنگت آتا وجہ آن انشاءاللہ تعالیٰ اللہ پاک کرے ننا بھی کاروبار آتے جوان کرو، پیرو بندغ پین داسہ روزگار کننگ کپنک۔ ہراڑے کہ ملنگ کہ پائرے کنے تینا سنگتی نا حساب اٹ خواہ ارے ننے گڑا تو بننگ کور، لیکن دا ہی نن سروکو بھی افن، سرنگ بھی کننگ کپنک۔ کمزورو بندغ داسہ کرے مستی کہ بھی کنا، یعنی the video تے نم شیئر کبو، دا ہی لائک کبو تا سنگت آتے تو دانگ اینگے داسہ او کاروبار نما ءِ۔ ای نمے اسکا سر کریٹ تا دا ہی سر کننگ تو نما کاریم ءِ سنگت آتا داسہ۔ ای ہر جاگہ تو نہ چرینگ کننگ کیوہ، ہر اراٹی نہ چرینگ کیوہ، نہ مش ٹی چرینگ کیوہ، قصہ شاغنگ کیوہ۔ ای نم تو شاغٹ داسہ داکا مستی کرے نما کاروبار ءِ۔ انشاءاللہ نم دافتے دا ہی استے شیئر کبو، دا ہی لائک کبو تا سنگت آک نم، نما مہربانی۔ دا بھی نما سنگت آتا وجہ آن کرے، دافک ہمو نما کنے داخس شیئر کرینورے، دا ہموفک کنے گڑا سنگت آک کرے نما پاننگ نا وجہ دافتے کن گزریان۔ اسہ ارا نیاڑی ہندن بسسسو، پیشنگاسسو ہندا انت آتے کہ، لیکن دا گڑا ءِ کرے ننا بلوچ نا اصول ءِ کہ نن تینٹ حیادار قوم ان، مخلوق اسے ان۔ تو گڑا اوفتے ہمو نیاڑی تے اراغا تینا گدریفین مچ سلیسو، یعنی نن اوفتے تو ہیت میت کننگ کتون۔ لائق ءِ دا شرط دادے کہ کس اس اگہ نیاڑی اس بریک تو تینا وارث اسے تو بریک، یا ارے تو تینا، یا ایلم اسے تو، یا پین اسے آ ننے برے، لیکن دہن یکہ کہ ارے ننے آ حق افک بننگ۔ گڑاٹی ارے نمے سنگت آتے گزارش کینہ کہ ہمو ہر کس نیاڑی سے نا اگہ خیال پائک کہ یار کاوہ ای دا انتاتے بنوہ قصہ غاتے تو یکہ کنے آ بف۔ دا بھی گزارش ءِ نمے سنگت آتے کیوہ، اسٹ ارٹ بسس اسو، لیکن نن اوفتے تو پین ودیک ہیت کننگ کتون تو واپس مسر، لیکن مستی کہ بھی نمے سنگت آتے پانہ کہ یعنی یکہ ننے آ نیاڑی کس بف، اوفتا وارث اس برے، ایلم اس تہ برے، ارے تہ برے، ایلم نا مار اس برے، ایڑ ئنا مار اس برے، تو تہ ہندنو بننگ کے تو بننگ کننگ کیک سنگت آتے نمے گزارش ہندا۔ کس اس اگہ نمے آ بننگ کے ارادہ کرے کہ بننگ کہ ملنگ کے تو انشاءاللہ کنا جاگہ پاوہ نمے کرخ، کرخ ٹی وری لاکھار افر او جاگہ ءِ۔ انشاءاللہ اوڑے بننگ نا مس نن نمے کنے معلوم کریرے، ای نم ہراڑے پاریرے بریوہ، نم تو ملیوہ، مجلس کیوہ ای تو نما اخساٹو حال اسے کنا۔ تو ای سنگت آتا نما ای حاضر مریوہ، ای تو نما انشاءاللہ ملنگ بھی کیوہ۔ کنا علاقہ کہ ارے کرخ ءِ، لیکن کرخ ٹی لاکھار پارہ تہ۔ ہندا جاگہ نا انشاءاللہ تعالیٰ نم تو ملارے تو ملیرے بھی تو نما انشاءاللہ کس نما بننگ نا خیال مس، بالکل نن حاضر اُن کہ نما۔ اسہ ارا چکر کنا ہندا چینل نا زیہا حملہ مسس، یعنی پین متو ہندا چینل آن کنا دزنگ بھی کوشست، دادے نم استعمال کبو، دبو کمائبو، دا ویڈیوک نما و کنا افس۔ یعنی ہندادے کہ کنا ہندا ویڈیو تے دیرہ، لیکن کنا پنے کٹ کیرہ، پین کس نا پنا شروع کیرہ، دا مچہ کنے دکھ بھی مسنے۔ باقی دا ہرا ویڈیوک اریر، دا کنا افس، دا نما ءُ، نم کن ءُ بھلی دافتے سنگت آک براہوئی بلوچ دافتے استعمال کبو، دافتے نم بالکل کبو، لیکن کنا پن ءِ کٹ کبو۔ کنا پن ماما حبیب اللہ، او لکھانو تہ دچا دیر ہندنو پینگرو پن اس کیر، کنا تو ذہن ٹی دا وخت آ بفک اود۔ یعنی دہن کپس، بالکل دافتے کنا او تین تو نمے استعمال کبو، دا ویڈیوک نما ءُ، نم کہ انت کرینن تا، داسہ بھی ننا اعتراض اف زیات آ، لیکن پن ءِ کنا کٹ کپو۔ کنا پن ماما حبیب اللہ، او وری پین پن اس کرینو۔ کنا علاقہ کرخ ءِ، او وری پین علاقہ اس کرینو۔ دہن کننگ آ مچہ دکھ مسنے کنے، دا نمے گلہ تیوہ کہ سنگت آتے بالکل نم دادے استعمال کبو، ہراڑے کہ کننگ کیرے تہ، ہرا ملک ٹی کیرے تہ، نما ءُ نم کن ءُ، لیکن کنا پن ءِ کٹ کپبو، کنے دکھ مس ہندا گڑاٹی۔ دا جنگل ٹی یعنی نن تو دوشہ غاک، نہاک دا جنگل ٹی حملہ کیرہ، لیکن دا ہندنو اندرو سے ٹی یعنی ہندن مونی مسکہ تو کاٹم ٹی تہ جوانو بیلچہ اس خلکٹہ، لیکن دا ہندا بریرہ چینل ٹی، لیکن ننے آن اندرو سے ٹی۔ تو داڑے واقعی جنگل اسے، داٹی واقعی کیہی بلا ارے، دوشہ بھی ارے، نہار بھی ارے، ہندنو ارے جن ارے، بھلو قصہ مریرہ، جن آک مریرہ، دیو آک مریرہ، پریک مریرہ، جنگل آتے ٹی تو ہندن آ مننگ کیرہ، لیکن دا ہندن اندر اسکہ، مونی مسکہ تو بیلچہ اس کاٹم ٹی تسٹک، دادے بھی انشاءاللہ خنورے تن، دا بھی ہندن ننے آ مسنے انت ننا۔ پین چینل اس ارے، لیکن ہندانا شیف آ لکھوک ءِ۔ داسہ کہ ارے اودے بھی ہم نم یاد کیرے تو تینا، اونا زیہا کہ ارے ہیت گپ بھی مروئی تو نما۔ دا کوشست کریر سنگت آک گڑاس کنا ہنداڑان دزنگ بھی کریر، دزیار بھی ہم ای انتن۔ لیکن عمل اس مس، لیکن فی الحال کہ ارے تینا کوشست کیرہ سنگت آک بچفنگ کینہ تن۔ ہاں، دانا شیف آ یعنی کنا پین چینل اس بھی ارے، اودے بھی ہم تین تو یعنی شیئر کیرے ہُرے۔